کتا و بلوچستان ءِ توکا خان آف قلات و سردارانی نیاما اختلافات کتا و ہمے وڑا بلوچستان ءِ جو جغرافیہ ایں، ڈگار ایں، زمین ایں، آ ہم مخت ءُ ہوارات و بہر و بانگ کتا۔ ایشی ءِ مستریں مقصد انگریزانی ہمے بوتا کہ بلوچستان ءِ تہا یا ادا ہلکاپیا حاکمی کنگ بیت و بلے۔ تقسیم کنگ بنت۔ و ہمے وڑا اگاں تو سیمسر و علاقانی گپ ءَ بجنے، بلوچستان ءِ یک مستریں سیمسر کہ انو گوشگ بیت گولڈ اسمتھ لائن، پرچہ کہ بلوچستان ءِ ایران ءِ نیاما یک مزنیں تقسیمی بوتگا۔ خاص کر اے تقسیماں اگاں چارگ بیت، گولڈ اسمتھ ہما شخصیت بوتا، ہمائی ءَ اے بہر و بانگ کتا، مطلب مکران ءَ تقسیم کتا اگاں تو چارگ بیت۔ پرچہ کہ مکران ءِ تقسیم ءِ تجویز، صلاح و شور 1863 ءَ دیگ بوتگ، بلے اے تقسیم کہ کنگ بوتا، اے بہر و بانگ کہ کنگ بوتا، آ مطلب 1871 ءَ بوتا۔ و مکران ءِ نیم حصہ مطلب ایران ءَ ہوار کنگ بوتا۔ و ہمے وڑا اگاں چارگ بی مکران ءِ تقسیم ءِ تجویز یا کہ صلاح و شور ہمے کہ انگریز آفیسر مسٹر گولڈ اسمتھ کہ ہمیشی نام ءَ اے سیمسر ءِ نام ایں، ہمیشی ءَ داتا و پدا ہمے لائن، ہمے سیمسر ہم گولڈ اسمتھ لائن ءِ نام ءَ مشہور کتا۔ بہر و بانگ مکران ءِ وہدا ایران ءِ سرا قاجار خاندان ءِ حکومت بوتا کہ آہاں قاجار ہم نبشتہ کنگ بوتا و گوشگ بوتا۔ تو اے تقسیم ءِ توکا اگاں چارگ بیت، گولڈ اسمتھ ءَ قاجار اے مسئلہ ءِ گیش و گیوار ءِ ہاترا، دائم ءِ گیش و گیوار ءِ ہاترا بلے۔ فارس و قلات ءِ مابین ءَ یا نیام ءَ بلے۔ حد و حدودانی گیشینگ ءِ واسطہ یک گیش و گیواری کتا۔ بلے۔ آئی ءَ اے شور صلاح داتا گولڈ اسمتھ لائن ءَ کہ گوادر ءِ روبرکتی سیمسر ءَ گیشینگ بیت۔ بلے۔ آئی ءَ وتی اے لوٹ ءِ سے سبب وجہ گوشتگاں۔ اولی اے کہ چہ ایشی سبب ءَ ما ٹیلیگراف لائن ءَ، مطلب ٹیلیفون ءِ یا کہ ٹیلیگراف ءِ بلے۔ لائن ءَ تاوان مرسیت۔ و دومی ایش انت کہ فارس ءَ، مطلب ایران ءَ، کہ آ وت چارلس ایسن ءِ دیما اے گپ ءَ درشانی کتگ کہ آ لوٹیت بلے۔ کہ مکران و فارس ءِ نیام ءَ سیمسری گیش گیواری بیت۔ سیمی ہمے کہ آئی ءِ مدد ءَ قلات ءِ، ریاست قلات ءِ حد و حویل ہم گیشینگ بیت۔ اے سے مقاصدانی بنیاد ءَ بوتا۔ و ہاں۔ ہمے وڑا کہ 1870 ءَ برٹش انڈیا دوئیں پارٹیانی نیاما بزاں فارس و قلات ءَ اے گپ ءِ سرا راضی کنائینتا کہ فارس بلوچ سیمسر ءِ گیشینگ بیت۔ بلے۔ و فارس و بلوچ ریاست قلات و افغانستان ءِ نیاما سیمسری جیڑہ ءَ را مدام ءِ ہاترا گیش گیوار کنگ بیت۔ ہمے ہاترا 1871 ءَ مکران ءِ بہر و بانگ بوتگ۔ بلے۔ و فارس مطلب ایران ءَ بلوچستان ءِ نوکیں سیمسری، مطلب سرحد ہمے کہ گولڈ اسمتھ لائن گوشگ بوتا ہم بلے۔ منتگ۔ و زربارا گوترا چہ بنا بی و تاں گوریچانا جالکا اے تالان انت۔ مطلب اے علاقہ بلے۔ بہر و بانگ بوتا و مکران ءِ نیم بہرے ایران ءَ دیگ بوتا و نیم ہمیدا بوتا۔ مطلب نیم بہر کتا۔ و 1700، ببخشید، 1871 ءَ فارس مطلب ایران و برطانوی حکومت قاجار ءِ نیاما اے معاہدہ ءِ سرا دستخط بوتگ کہ آئی ءِ آسرا گولڈ اسمتھ لائن دیما آتکگ و بلوچستان ءِ رودرتکی و روبرکتی بہراں بلے۔ و یکے دومی ءَ جدا کتگ۔ اے یک مزنیں بہر و بانگے کتگ و بلوچستان ءِ تاریخ ءِ تہا یا مکران ءِ تاریخ ءِ تہا انگریزاں یک مزنیں اے لائن ءَ چہ بلوچستان ءِ مزنیں بہرے آ نیمگا برتا و اے نیمگا ریاست قلات ءَ ہوار کتا، مطلب مکران تہر بانگ کتا۔ و ایشی بلے۔ اثرات مروچی ہم استاں کہ بلوچ ہم مطلب روبرکتی بلوچستان ءَ آباد انت تو آ ہم ریاست ءِ، ببخشید، ایران ءِ یا مطلب چیردستی ءَ وتی زند ءَ گوازینگا و اودا وتی زبان بہ بی، وتی دود و ربیدگ بہ بی، وتی چیزا چہ زبر انت و ریاست قلات ءِ، ببخشید، ریاست ایران ءِ زور و آئی ءِ سرا حاکمی، وتی زند ءَ گوازینگا انت و اے زند آئی ءِ واسطہ یک مزنیں مصیبتے کہ آئی ءَ زبان ءِ تہا چار بی، دود ربیدگ ءِ حوالہ بی و اے آزادی نیست انت۔ مہربانی۔ بلے واجہ، ہنچوشیں کہ شما فرمائش کت، نی اے موقعی انت کہ انگریز تقریباً 100 سال انت بر ہندوستان مسلط انت و ہندوستانی مستعمرہ کتہ وتی و آئی حکم چیرا انت۔ شرکت ہند شرقی انت و رند چہ آئی روسیہ انت کہ آئی ہم لوٹیت کہ کم میاریت و ہنچوش کہ ہندوستان ای منطقہ تہا پیش یہتہ، آئی ہم بتوانت بہ گرمی آپان دست پیدا بکن، ہمشی انت کہ بہ طرف ایران ییت و بہ طرف افغانستان ہم دلمانگ بیت و ہنچوش ایدگہ ملکاں ہم دلمانگ بنت کہ ای منطقہ بیاینت و تنہا ای انگریز مبیت کہ ادا استعمار بکنت و ای ملکانا پہ وت بداریت و بس۔ نو انگریز ہم کہ لوٹیت کہ دلجم ببیت و محکم کاری بکنت، یک منطقہ حائل کہ اڈ کنت و منطقہ حائل ہمیں افغانستان انت و مکران و بلوچستان و اشی کہ یک قسمتی ہم بلوچستان بریتانیا کہ خانات کلات انت و وت اودا مسلط انت، آ منطقہ تہا و یک طرفی ہم ایران چی کنت۔ نی شما ہمے بارہ یا ہنگت انشاءاللہ گیشتر گوما لطف کنیت و بگوشیت اے بارہ یا۔ جی، انچو کہ برٹش ءَ کہ ادا بلوچستان ءَ حاکمی کتا، یہ مقاصد ادا دائمی بوتگاں۔ و دومی ایشیں کہ آئی ءَ یک ترسے چہ روس ءَ ہم بوتا، روس ءَ کہ اودا افغانستان ءِ سرا کنٹرول بی، ہمے وڑا ایران ءَ ہم ہمے معاہدہ بوتا کہ فرانس ءِ طاقت آہاں نقصان مداں یا فرانس تو نقصان مداں۔ نو ای معاہدہ اشانی نیاما بوتگاں، بلے یک مزنیں معاہدہ کہ من گوشگ لوٹاں یا کولبند می گوشاں، آ گنڈمک معاہدہ یا کولبند بوتا۔ بلے، بلے۔ اے معاہدہ، کولبند برٹش ءِ، برطانیہ ءِ و کندہار ءِ یا کہ تو افغانستان ءِ امیر یعقوب خان ءِ نیاما بوتا۔ اے مقصدانی ادا انگریز ءِ نمائندہ ہم، مطلب مئی ءَ نو